ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلىرىم. ئورتا ئاسىيادىكى، ۋەتەندىكى، تۈركىيەدىكى، دۇنيانىڭ ھەممە يېرىدە مۇساپىر بولۇپ چېچىلىپ يۈرگەن قېرىنداشلىرىم، قۇربان ھېيتىڭلارغا مۇبارەك بولسۇن. بۈگۈن ئايەم، ئايەم كۈنۈڭلارگىمۇ مۇبارەك بولسۇن. مۇشۇ ھېيتتا قىلغان سادىقىلىرىڭلار قوبۇل بولسۇن. مۇشۇ ھېيتتا تىلىگەن تىلەكلىرىڭلار ئىجابەت بولسۇن. مۇشۇ قۇربان ھېيت مۇناسىۋىتى بىلەن پۈتۈن تۇغقانلىرىڭلار بىلەن دىدار كۆرۈشكىلى، ھەممە ئىشلىرىڭلارنى ياخشى ئۆتكەزگىلى نېسىپ قىلسۇن. قېرىنداشلار، بۇ ھېيتلارنى بىز ۋەتەندە ناغرا سۇنايلار بىلەن، قەشقەردە ناغرا سۇناي سامالار بىلەن بىر-بىرىمىزنىڭ ئۆيىگە بىر-بىرىمىز ھېيتلاپ كىرىپ، ئاجايىپ كۆڭۈللۈك بىر ئۆتكۈزەتتۇق. شۇ دەۋرلەرنى سېغىندىم. سىلىمۇ سېغىنغانسىلەر. مەيلى غۇلجا، چۆچەك، ئالتاي، مەيلى قەشقەر، خوتەن، ئاقسۇ، مەيلى قۇمۇل، تۇرپان، ھەممە يەردە مۇشۇ كۇچالاردىن تارتىپ ھەممە يەردە بىر-بىرىمىزنىڭ ئۆيىگە ھېيتلىشىپ، بىر-بىرىمىزگە سالام قىلىپ، قۇچاقلىشىپ، ھەتتا زىددىيەتلەرنى مۇشۇ ھېيت مۇناسىۋىتى بىلەن سۈپۈرۈپ تاشلاپ، شۇنداق بىر گۈزەل ئۆتكۈزەتتۇق، قېرىنداشلار. شۇ دەۋرلەرنى سېغىندىم. سىلەرمۇ سېغىنغانسىلەر. شۇ دەۋرلەرنى سېغىندىم، سىلەرمۇ سېغىنغانسىلەر، قېرىنداشلار. شۇنداق ۋاقىتلارنى، شۇ ۋاقىتتا ئۆتكەزگەن چوڭلارنى، مەيلى ئۆتكۈر ئاكام، مەيلى تۇرغۇن ئاكام، مەيلى ئابلىز مەخسۇم، مەيلى ئاشۇ ئىنقىلابچىلىرىمىز مەمەتجان راشىدىن دەيمىز، پۈتۈن تۈرمىدە ياتقان مۇشۇ سىدىق ھاجى روزى دەيمىز، ھەممىمىز بىر-بىرىمىز بىلەن ھېيتلىشاتتۇق، قېرىندىشىم. بىر-بىرىمىز بىلەن دىدار كۆرۈشەتتۇق. شۇلارنىڭ ھەممىسىنى مۇشۇ ھېيت مۇناسىۋىتى بىلەن سېغىندىم. كۆزۈمدىن بىر-بىر، بىر-بىر ئۆتۈپتۇ. ئەشەدىكى زۇنۇن قادىرلار، تېيىپجان ئەلىيېۋلار مۇشۇ ئالدىمدىن ھەممىسى شۇنداق ئۆتۈۋاتىدۇ. مەن ئاقسۇ كونىشەھەردە تۇغقان، كۇچادا تۇغقان، ئالتايدا تۇغۇلۇپ ئۆسكەن، ئاشەدىكى ئۆتكۈزگەن ھېيتلار كۆز ئالدىمىزدىن ئۆتەۋاتىدۇ. ھازىر بىز پۈتۈن دۇنيادا ئۇيغۇرنىڭ 30 پىرسەنتى دۇنيانىڭ سىرتقى يەرلىرىدە، مەيلى ياۋروپا، مەيلى ئافرىقا، مەيلى ئورتا ئاسىيا، مۇشۇ يەرلەرگە تارقاپ كەتتۇق. بۇرۇن ئۇنداق ئەمەس، ۋەتىنىمىزنىڭ ئىچىدە ئاشۇ تەكلىماكان، تەكتىماكان، پۈتۈن بايلىققا تولغان گۈزەل ۋەتىنىمىزنىڭ ئىچىدە، ئاش باغ بوستان ۋەتىنىمىزنىڭ ئىچىدە قۇچاقلىشىپ ئۆتكۈزەتتۇق. ئەمدى ھازىر سەرگەردانلىق دەۋرلەردە ئۆتكۈزۈۋاتىمىز. بۇنىڭدىمۇ يەنە ئۇيغۇر خەلقى شۇنچىلىك كۈچلۈك، شۇنچىلىك چىداشلىق، شۇنچىلىك قانائەت، شۇنچىلىك سەۋرچان بىر مىللەتكەنكى، يەنە مۇشۇنداق ۋاقىتتىمۇ بىر-بىرى بىلەن ھېيتلىشىپ، يەنە ئۆزىنىڭ مىللىي ئۆرپ-ئادىتىنى، مەسىلەن، مانا سۈرەييا ئاچقانداق ئۇيغۇر سېنتىردەك، تۈركىيەلەردە ھەممە يەردە مۇشۇ ئۇيغۇر سېنتىرلارنى قۇرۇپ، ئۇيغۇرلارنىڭ ئۆرپ-ئادىتىنى، ھېيت-بايراملىرىنى بىللە ئۆتكۈزۈپ، يەنە ئۆزىنىڭ يوقالماسلىقى ئۈچۈن چاپىشلاۋاتىدۇ، كۈرەش قىلىۋاتىدۇ، تىرىشىۋاتىدۇ. سىياسەتچىلىرىمىز ئالدىنقى سەپكە چىقىپ، دۇنيانىڭ ھەممە يېرىدە لاگېردا ياتقان، تۈرمىدە ياتقان، ۋەتەندە يىغلاۋاتقان قېرىنداشلىرىنىڭ ئەركىنلىكى ئۈچۈن كۈرەش قىلىۋاتىدۇ. مانا بىز مۇشۇنداق قەھرىمان بىر مىللەت. بىز مۇشۇنداق چىداشلىق مىللەت. بىزنى تۈگەپ كېتىۋاتىمىز، تۈگەپ كېتىدۇ دېگەن بۇنداق بىر گەپلەر چىقىدىكەن بەزىلەرنىڭ ئاغزىدىن. مۇتلەق تۈگەپ كەتمەيمىز. بىز ۋەتىنىمىزنى قولىمىزغا ئېلىپ، ۋەتىنىمىزگە قايتىپ بېرىپ، مۇشۇ ھېيتنى، مۇشۇ ناغرا سۇنايلارنى ئاشۇ يەردە چېلىپ، سامالارنى بىرگە ئويناپ ۋەتىنىمىزدە ئۆتكۈزىمىز. ئۇ ۋەتەن بىزنى كۈتۈپ تۇرۇپتۇ. ئۇ ۋەتەن بىزنىڭ ۋەتىنىمىز. باشقىلار بېسىۋالغان بىزنىڭ گۈزەل ۋەتىنىمىز. ئۇ گۈزەللىكلەر بىزنى كۈتۈپ تۇرۇپتۇ. ۋەتەن بىزنى سېغىندى. بىز ۋەتەننى سېغىندۇق، قېرىنداشلار. شۇڭا مەن ئاللادىن مۇشۇ ھېيت مۇناسىۋىتى بىلەن پۈتۈن بالىلىرىدىن ئايرىلغان، ئۇرۇق-تۇغقانلىرىدىن ئايرىلغان، ئاتا-ئانىلىرىدىن ئايرىلغانلارنىڭ ھەممىسى بىر-بىرىگە جەم بولۇشىنى ئاللادىن تىلەيمەن. تۈرمىدە يېتىۋاتقان، مۇشۇ سەرگەردانچىلىقتا، تۈرمىلاردا يېتىۋاتقان، ۋەتەننىڭ ئىچىدە تۈرمە لاگېردا يېتىۋاتقانلارنىڭ ئازاد بولۇشىنى ھەممە ئۇيغۇرلار بىلەن بىللە قول كۆتۈرۈپ ئاللادىن سورايمەن، ئازاد بولغۇسى. ۋەتىنىمىز ئازاد بولغۇسى. قېرىنداشلار، ھېيتىڭلارغا يەنە بىر قېتىم مۇبارەك بولسۇن. بۇ ھېيتنى چوقۇم ۋەتىنىمىزدە ئۆتكۈزىمىز. رەھمەت.